يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم۔ اے مؤمناں، بے شک مشرک ناپاک انت، نی نزیکا میاینت مسجد حرام ءَ چہ اے سالا پد۔ و اگاں شما ترستت چہ تنگدستیا، گڑا زیت اللہ شمارا سیر و سرفراز کنت چہ وتی مہربانیا، اگاں بلوٹیت۔ بے شک اللہ زبریں زانوک و زبریں خیرکارے۔ گیشتریں عالم ہمے نیمگا انت کہ مشرکانی ناپاک و نجس بیگ ءِ معنی ہمش انت کہ آ عقیدہ و عمل ءِ لحاظا ناپاکاں، نہ کہ جسمانی و ذات ءِ اعتبارا۔ و لہتے ءِ نزیکا مشرک ظاہری و اندری ہر دو اعتبارا ناپاکاں، پرچا کہ آ طہارت بزاں پاکیزگی آ پیم نہ کنت کہ شریعت ءَ حکم داتا۔ تفسیر ابن کثیر۔ اے حکم 9 ہجریا چہ مشرکاں بیزاری ءِ جار جنگ ءِ وہدا گوشدارینگ بیت، انچو کہ اے ساری ترا پیسر ترا بیان بیت۔ اے حکم دراہیں مشرک و کافر و دراہیں مسیتانی واسطہ انت یا نہ، اے بابت ءَ اختلاف ہا۔ اہل مدینہ بزاں امام مالک و اے ہمبراہ ہمے نیمگا انت، اشیا عموم حکم تہا دراہیں مسیت و دراہیں مشرک گوناں۔ بزاں ہچ کافر و مسلمانانی ہچ مسیت ءَ شت نہ کن۔ و دگہ چیزے علماء ہمے نیمگا کہ ہشکا مسجد حرام مرادے نہ کہ دراہیں مسیت۔ بزاں کافر ایوکا مسجد حرام ءَ شت نہ کناں و آدگراں شت کناں، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ثمامہ ابن اثال رضی اللہ عنہ کافری حالتا مسجد نبوی ڈیکیانی گوما بست گوں تاکہ اسلام ءِ حب و دوستی آئی دل تہا نشت و مسلمان بیت۔ دگہ لہتے عالم ہمشی گوشیت کہ چہ مسجد حرام ءَ حرم حد دراہ مرادیں، بزاں حرم حد تہا مشرک شت نہ کناں۔ عبداللہ ابن عباس و مجاہد و عطاء و سعید بن جبیر اشانی مذہب ہمشیں۔ لہتے عالماں چیزے آثارانی بنیادا ذمی کافر غلام چہ اے حکما در کتگاں۔ بزاں آ ہر مسیت ءَ شت کناں، ذمی ہما کافر ءَ گوشنت کہ اسلامی ملک ءِ تہا نندوک بہ بی، مسلمانانی کماشی ءِ تہا و اسلامی حکومت ءَ جزیہ بدنت۔ عمر ابن عبدالعزیز رحمہ اللہ وتی حکومتی ءِ زمانگ ءَ ہمے حکم شنگ کت کہ یہود و نصارا مسلمانانی مسیتانی تہا شت نہ کناں۔ امام ابو حنیفہ رحمہ اللہ ءِ گوشگ ہمش انت کہ چہ اشیا آدگہ مشرک مراداں، نہ کہ یہود و نصارا، بزاں آ ہر مسیت ءَ شت کناں۔ تفسیر قرطبی۔ چہ قرآن ءِ ظاہر ءَ واللہ اعلم صحیح ہمے زانگ بیت کہ مراد ایوکا مسجد حرام ایں یا آئی ءِ حد ایں، نہ کہ دراہیں مسیتاں۔ بزاں آدگہ مسیتاں کافر پہ حاجت شت کناں۔ واللہ اعلم۔ وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء۔ و اگاں شما ترستت چہ تنگ دستیا، گڑا زیت اللہ شمارا سیر و سرفراز کنت چہ وتی مہربانیا، اگاں بلوٹی۔ چہ مشرکانی منع بیگا بازیں مسلمانانی دلا ہمے وسواس پیداک بی کہ چہ آیانی نیایگا مئے سوداگریا نقص رسی و ما تاوان بار بیں۔ اللہ پاکا بیان کت کہ اے وسواسا چہ دلا در کنے کہ چہ آیانی نیایگا شما تنگ دست و وار بے، بلکیں اللہ شمارا چہ وتی مہربانیا آباد و وشحال کنت۔ تاریخ گواہیں کہ چہ بازیں فتحانی سببا بازیں غنیمتے مسلماناں دست کپت و کم کما دراہیں عرب مسلمان بیان بتاں و حج موسما سک باز مردم آتک، بلکہ چہ پیسرگینا ہوں گیشتر مردم آتک، ہنگتا ہمے پیمیں۔